جيء جيارا وڇڙي ويا، مون کان پيارا وڇڙي ويا. ضلعي گهوٽڪي رانودي ڪچي جي نگري مان نوجوان شاعر فريد شر زندگي جي راهن ۾ وڇڙي ويندڙ پنهنجي پياري ڀاء رشيد شر، شيرو شر ۽ دوست ببل ڪوش جي ياد ۾ پنهنجا احساس هن طرح لکيا آهن، راجا ڀاء! زندگي ۾ رشتا ته سڀئي عزيز هوندا آهن پر ڪي ڪي رشتا محبت جا رشتا هوندا آهن، رت جا رشتا هوندا آهن، چاهتن جا رشتا هوندا آهن. منهنجو جگري ڀاء رشيد شر ۽ محبتي ڀاء شيرو شر جيڪو هونء ته منهنجو مائٽ هيو رشتي ۾ مگر سچ جي پڇين ته پنهنجي ڀائرن کان به مون کي پيارو هيو ۽ منهنجو دوست ببل ڪوش اسان جو جوڙ هيو گڏ گهمڻ ڦرڻ يارن ۽ دوستن ۾ وڃڻ ڪچهريون ڪرڻ بس الائي ڇو چوندا آهن ته قسمت جي ڳالهين کي ڪڏهن به ٽاري نٿو سگهجي منهنجو پيارو ڀاء رشيد شر به زندگيء ۾ موڪلاڻي ڪري ويو. شيرو شر به پنهنجي زندگيء جو سفر پورو ڪري ويو ته دوست ببل ڪوش به اسان کان هميشه هميشه لاء موڪلائي ويو. اهڙا پيارا ماڻهو جڏهن زندگيء مان ويندا آهن ته هر طرف سڃ ئي سڃ نظر ايندي آهي. اڄ به جڏهن گهر جي اڱڻ تي ويهندا آهيون، ڪچهري ڪندا آهيون ته منهنجو ڀاء رشيد شر ڏاڍو ياد ايندو آهي. اسان گهر ڀاتي ان کي ياد ڪري روئي پوندا آهيون. وري جڏهن يارن ۽ دوستن ۾ ويهندو آهيان ته جگري دوست، جگري ڀاء شيرو شر تمام گهڻو ياد ايندو اٿم. ببل ڪوش، شيرو شر ۽ رشيد شر جن جي وڇوڙي هزارين اکين کي لڙڪ ڏيئي ڇڏيا. جيء جهري پيو. بس هاڻ ته صرف يادگيريون ئي رهجي ويون آهن. گهوڙن ۽ گهوٽن جيئڻ ٿورا ڏينهڙا. گهوڙن ۽ گهوٽن جيئڻ ٿورا ڏينهڙا، ڪڏهن منجهه ڪوٽن، ڪڏهن راهي رڻ جا. اهي پيارا ته اهڙي رڻ جا راهي ٿي ويا، جتان اڄ تائين ڪو به واپس ناهي وري آيو. بس هنن جون يادون، هنن جون ڳالهيون ساري اهي احساس لکيا اٿم. هي فريد شر اڄ به پنهنجي پيارن کي ياد ڪري، دل وارن دوستن ۽ ڀائرن کي ياد ڪري بي انتها روئي پوندو آهي ۽ اداس ٿي ويندو آهي پر ڇا ڪجي زندگي ۾ اهي ساٿ ڏيڻ وارا ويا هليا. مار پوي اي موت تون اڻ مدائتو آئين. مار پوي اي موت تون اڻ مدائتو آئين گهايئي اهڙا گهوٽ جن جي ويل نه هئي وڃڻ جي. ها اسان جي پيارن رشيد، شيرو ۽ ببل ڪوش جي وڃڻ جا اڃا ڏينهن به ڪونه هيا. اڃا ته هنن سان ڪچهري ڪرڻي هئي، اڃا ته هنن سان گهمڻ ۽ ڦرڻ جو شوق هيو. ڪا به خبر نه هئي ته موت جو راڪاس اسان جا پيارا اسان کان کسي ويندو. سچ پڇين راجا ڀاء، پنهنجي پيارن جو وڇوڙو جڏهن ٿيو ته هاڻي هر گلي، هر گهٽي، ضلعي گهوٽڪي رامتي ڪچي جا علائقا، روڊ رستا، اهي جايون جتي اسان جا پيارا گهمندا هيا، دل وارا دوست ۽ ڀائر گهمندا هيا، اهي سڀئي جايون هاڻي ويران نظر اچن ٿيون. بس پنهنجي پيارن کان سواء زندگي ڪيئن ٿي گذري، اهو الله بهتر ڄاڻي ٿو. اسان جا پيارا ته اسان کان جدايون ڪري اهڙي پار ويا، جتان اڄ تائين ڪو به واپس ناهي وريو. بس هاڻي ته دل اداس ٿي ويندي آهي. اکيون زارو قطار روئي پونديون آهن. بس پوء سواء دعا ڏيڻ جي ٻيو ڪري به ڇا ٿا سگهون. چوندا آهن جيڪو ٺڪر ٺهيو آ هڪ ڏينهن ضرور ٽٽندو. شايد اسان جي پيارن رشيد، شيرو ۽ ببل ڪوش جي زندگيء جا ڏينهن ئي ايترا هيا ۽ هو اسان کان موڪلاڻي ڪري ويا. بس ڌڻي در دعا آهي ته رب پاڪ اسان جي پيارن کي جنت الفردوس ۾ جاء عطا فرمائي ۽ اسان پوئينرن کي صبر جي توفيق عطا فرمائي. تنهنجي شهر مان چونڊجي ماڻهو ڀلوڙ ويو هليو. تنهنجي شهر مان چونڊجي ماڻهو ڀلوڙ ويو هليو. هاڻي اچي تون ڇا ڪندين، تنهنجو ته جوڙ ويو هليو.